اچھا ہے، ظلمتیں دا ظہور تھیندا پئے۔ اچھا۔ شوق شہرت دا ہک شرارت ہے، ظلمتیں دا ظہور تھیندا پئے۔ شوق شہرت دا ہک شرارت ہے، ظلمتیں دا ظہور تھیندا پئے۔ شور ایویں تاں نئیں میݙے اندر، کوئی تماشا ضرور تھیندا پئے۔ ملک سکندر سئیں ساݙے علی پور وستی دے ٻہوں وݙے آدمی ہن، انہاں دی لکھ مہربانی، ساݙے پروگرام تشریف گھن آئے۔ انہاں کوں ایویں چند الفاظ اچ آدر ست بسم اللہ آکھسوں۔ جو کرم تھئے اڄ میݙا دلبر میݙے گھر ٹر تے آیا ہے۔ کرم تھئے اڄ میݙا دلبر میݙے گھر ٹر تے آیا ہے۔ ایویں لڳدے جو صحرا لو سمندر ٹر تے آیا ہے۔ اتنی مایوس کیوں تھی ڳئیں؟ اتنی مایوس کیوں تھی ڳئیں؟ توں مٹھیں کھول جند جیویں، تیݙے مہندی رنگے ہتھ ݙو مقدر ٹر تے آیا ہے۔ زمانہ داد ݙے امداد کوں بے لوث ہمت دی۔ زمانہ داد ݙے امداد کوں بے لوث ہمت دی، توݨے لاچار ہا تیݙے برابر ٹر تے آیا ہے۔ اڄ دی بزم دے اڳلے شاعر، خوبصورت لہجے، ٻہوں وݙے شاعر، لکھت سوہݨی۔ لہجہ ایسی چیز ہے جیڑھی ٻہوں جلد دلیں کوں سر کر گھندے۔ میں التماس کریساں، ایں دھرتی دا مشہور ناں ہے ٻہوں وݙا، سئیں اجمل کھوکھر صاحب کوں۔ آپ تشریف گھن۔ ہݨ آپ آکھے سئیں۔ دوستو، ساری سنگت کوں سلام۔ اساکوں یہ جلدی، اسی شاید کٹھے ہونے سارے استاد لوگ ٻیٹھے ہیں۔ اساکوں تاں اجھک تھیندی ہے پڑھدے ہوئے۔ بہرحال میں ہک شعر تہاݙی نذر۔ جیویں کیویں میں توں وݙا جئیں وی قد ہے پاتا۔ جیویں کیویں میں توں وݙا جئیں وی قد ہے پاتا، میکوں ݙیکھݨ کیتے اکھیں تلے کر تے۔ جیویں کیویں میں توں وݙا جئیں وی قد ہے پاتا، میکوں ݙیکھݨ کیتے اکھیں تلے کر تے ݙیہدے۔ ہک نظم ایویں، نظم حیاتی عنوان ہے۔ میں ساجد صاحب۔ مل ونڄے، سب کوں ای مل ونڄے۔ مل ونڄے، مل ونڄے، سب کوں ای مل ونڄے۔ ملے گونگے کوں دا الا مل ونڄے۔ مل ونڄے، مل ونڄے، سب کوں ای مل ونڄے۔ ملے گونگے کوں اوندا الا مل ونڄے۔ ملے اندھے کوں اوندی نگاہ مل ونڄے۔ ملے اندھے کوں اوندی نگاہ مل ونڄے۔ ملے ݙورے کوں اوندا سماع مل ونڄے۔ ملے شاعر کوں اوندی عطا مل ونڄے۔ ملے پنݨے کوں ہک شہنشاہ مل ونڄے۔ ملے پنݨے کوں ہک شہنشاہ مل ونڄے۔ زندگی مک ونڄے، ٻئی ولا مل ونڄے۔ زندگی مک ونڄے، ٻئی ولا مل ونڄے۔ شرط ایہا جو سبھنیں کوں روکیا ونڄے۔ اچھا۔ شرط ایہا جو سبھنیں کوں روکیا ونڄے۔ جیویں ݙکھے کوں ݙکھ دے سݨاوݨ کنوں، جیویں گونگے کوں اوندے الاوݨ کنوں۔ شرط ایہا جو سبھنیں کوں روکیا ونڄے، جیویں ݙکھے کوں ݙکھ دے سݨاوݨ کنوں، جیویں گونگے کوں اوندے الاوݨ کنوں۔ نہ ملے، نہ ملے، زندگی نہ ملے۔ نہ ملے، نہ ملے، زندگی نہ ملے۔ جے ملے زندگی میکوں ایں مل ونڄے۔ چندر سورج ہتھاں دے کھݙوݨے ہوون۔ چندر سورج ہتھاں دے کھݙوݨے ہوون۔ سارے اسمان سر میݙے دی پڳ۔ پڳ ہوون۔ سارے اسمان سر میݙے دی پڳ ہوون۔ اور ساری دھرتی میݙے ہیٹھ مخمل ہووے۔ ساری دھرتی میݙے ہیٹھ مخمل ہووے۔ سب نظارے میݙے لیوں اشارے ہوون۔ ہووے احساس ایں جتنے تارے ہوون۔ ہووے احساس ایں جتنے تارے ہوون۔ سب سمندر میݙے سامھے قطرہ ہوون۔ سب سمندر میݙے سامھے قطرہ ہوون۔ جیویں سوچاں میݙا اونویں مسکن ہووے۔ جیویں سوچاں میݙا اونویں مسکن ہووے۔ ساریاں سمتاں اوندی چودھاری ہوون۔ جیویں سوچاں میݙا اونویں مسکن ہووے۔ ساریاں سمتاں اوندی چودیواری ہوون۔ اور میݙا ناں کہیں دے ناں تے ہکاریا ونڄے۔ میݙا ناں کہیں دے ناں تے ہکاریا ونڄے۔ میکوں الفت دا فاتح پکاریا۔ واہ، واہ، واہ۔